أرأست زينام دق أنستيو أمرارها أبز لوم زلنايو بوتا زبصحنا بوهبتو زيكونس ببقعتنا يخبلا بريزيدنت سالورق زودي قليصان سوسامي تاوي ጸጥታን ድሕንነትን ሃገረ ሶማሊያ በሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ከም ዝሕሎ ላዕለዋይ ኤታማዦር ሹም ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ገሊጾም ካብ ወጻይ ኣብ ሱዳን ልዑል ሓደጋ ጥሜት ኣንጸላልዩ ይርከብ ክብል ውድብ ሕቡራት መንግስታት ኣጠንቂቖም سلام طعنا بلي زخبركم تملكتنا أب ملا عالم نتركب دق أنستيو انكوع نمعلتي دق أنستيو أب صحكن كنبل نفتو نسعت بلنا يوم زيناتات إنه بحصرت زيناتات كنفلم دق أنستيو أمرار حاب زلومي زلنا يو بوتا زبصحنا بوهبتو زيكونس ببقعتنا يخبلا بريزيدنت سالورق زودي قليصان علم لخ معلت دق أنستيو ملكيتو ببرك هاجر أب زخري عوت عدوان نتخبريوم أبت مدرخ مدرز اسمع بريزيدنت سالورق زودي نمعرنة مخبار مسل دق أنستيو أب زحلفو وانات جميرو نتجبر زنبرو عرثات أنا بريزيدنت إذا هاجر نمخاني مخنيات يخبلا قليصان دق أنستيو لوم زلنا لبوتا زبصحنا بوهبتو زيكونس ببقعتنا إزبلاتن بريزيدنت دق أنستيو هاجرنا أب مغيار كيدي أبركتو مقبارنا خفلت يقبايلن أب كباب قطر إذا هاجر زركبا دق أنستيو بتمرتن مبقع بزحات سرحتي مسرح خمس قبائناون أتحساسيبا أبل عدك أنستيو زبصحو بزحات عينتات مدقعتات كم زلو بمزخر نزن مقلاس كم هاجر كم اون كم أفريكا بحبار تطاو كنبلي قبائلن كتبل ريبورترنا آفوم يكبابو تسابسيبام قدماي منيستر دكتور أبي أحمد مس منيستر قدات وزاي الدنمارك لارس راسموسي تزاتيوم اتومك قدماي منيستر أب محبراو ميديا قزኦም أبز محلالفو ملأختي ኢትዮጵያን ዴንማርክን ንቐጻሊ ስራሕን ጥንኩር መሰረት ዘንበራ ናይ ነዊሕ ግዜ መሓዙት ሃገራት ከም ዝኾነ ልዒሎም እቲ ዘተ ብዙሓት ክልቲያውን በዓል ብዙሕ ወገን ጉዳያትን ዘካተተ ውጽኢታዊውን ከም ዝነበረ ገሊጾም ኢትዮጵያ ምስ ባንክ ልምዓት ኣፍሪካ ዘለዋ ምሕዝነት ውጽኢታዊ ኮይኑ ከም ዝቐጸለ ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ ኣፍሊጦም እቶም ቀዳማይ ሚኒስተር እቲ ባንኪ ኣብ ኢትዮጵያ ብዛዕባ ዝወገኖም ፕሮጀክታት ተድሂቦም ምስ ምክትል ዋና ዳይሬክተር ዞባው ልምዓትን ቀረብ ቢዝነስን ምብራቅ ኣፍሪካ እቲ ባንክ ዝኾኑ ዶክተር አብዱል ካማራ ከም ዝተዛተዩ ኣብ ማሕበራዊ ሚድያኦም ገሊጾም እዮም ካብዚ ብተወሳኺ ዶክተር ሓወይ ኣኪዊኒሚ አዴሲኒ ሽልማት አመራርሓ ኦባፌሚ አወለው በምርካቦም እዚ ዕድል ተጠቂመ እንኳዕ ደስ በለካ ክብሎ ይደሊ ብምባል ፕሬዚዳንት ባንክ ልምዓት ኣፍሪካን ዝረኸብዎ ሽልማት ሰናይ ትምኒቶም ኣመሓላሊፎም ደቂ ኣንስትዮ ዓንዲ ሕቆ ማሕበረሰብናን ዋልታ ሃገርኔን ኢለን ሚኒስትር ደቂ ኣንስትዮን ማሕበራዊ ጉዳያትን ዶክተር ኤርጎጌ ተስፋዮም እታ ሚኒስትር መንግስቲ ኣብዚ ሃገር 52 ሚእታዊ ዝኸውን ቁፅሪ ህዝቢ ሽፍና ደቂ ኣንስትዮ መሰልን ረብሓን ንምርግጋጽ ብብዙሕ ዘፈራት ስራሕቲ ኣብ ምስላጥ ምዃኑ ገሊጸን ተሳትፎን ተረባሕነትን ደቂ ኣንስትዮ ኣብ መንጎ ዓበይቲ ኣንፈታት ካብ መንጎ ዓበይቲ ኣንፈታት ልምዓት መንግስቲ ሓደ ምዃኑ ዘልዕላ ዶክተር ኤርጎጌ ዝተዋሃበ ጠመተ ደቂ ኣንስትዮ ኣብ ላዕለዋይ ሓላፍነት ቦታታት ንኸገልግላ ምኻሉ ኣመላኺተን ዓቕሚ ቁጠባ ደቂ ኣንስትዮ ንኽጉልብት ማሕበራውን ፖለቲካውን ተሳትፎን ንኽዓቢ ከምኡውን ኣብ ጾታ ዘተኮረ መጥቃዕትን ጎዳእቲ ልምድታትን ጠጠው ንኽብሉ ኩሉ ክፋል ሕብረተሰብ እጃሙ ክፃወት ከም ዝግባእ ኣተሓሳሲበን ክብል ሪፖርተርና እዮም መንግስቱ ጸብጺቦም
جمجم أفتصاصما شدشت أوارح بجت عمد كل تشحن 16 ماكرو قطبة مسرة اللمعات يسالت ألم عبت مدرخ جمجم مكتل قدماي منيستر أيت تمسكن ترونه حلف بيت صحفة قدماي منيستر قدات كابينين علم صهيب باولوس منيستر بلان اللمعات دكتور فتوما سفان كالوت أمرارحن تاريخيبهم يوم أيت تمسكن ترونه عبتوان كم زبلوه أب شدشت أوارح بجت عمد كل تشحن 16 بعودة ماكرو قطبة أب 10 عمتات الملمعات تغمت أشتون معوات زخل زحشفت أطماي مزقب مبر حزون وفينات أمرار حان سودادا أسرار حان يدليلهم بفلاي أبوها هبا قلقالوت مخبار نبران قدات سلامن زر أيوز أقامات مقرامن نهزبن مخحاس زخل وسرحت بقرات أنات مسرح كمزقبان أقنزيبهم ኢትዮጵያ معرفيت أفريقيان يخبلو مكتل إتاماجور شوم زامبيا ميجر جنرال جاوفر تشونغو تزاريبهم بتوم مكتل إتاماجور شوم استمرحل علوي لأخوة تدروا مررح زامبيا أب يونيفرسيتي مكلخال إثيوبيا عودة ساليتهم عودتهم دمات يونيفرسيتي نوجنهم زركبو سراحتي تمرتي مصنعة مرمرن تعذيبهم يوم بتوم مكتل إتاماجور شوم بتقوان أبز جبر ومدرة إثيوبيا أفريقيان أحوات حزبتات سعرفوا لأيلهم أفريقيان لهقات أفريقيان بحوار بمتحوارن بمسرحن أهجراوي هجرون تكالون لوت تات بعوتنة مرقات يجب أخبلو أجنزيبهم بوليس إثيوبيا جبن أب مكلخال كابتكالات بوليس 39 هجرات أفريقيا بسالساي برك 5 غمتة حدا متنعت حبيرهم مغمتيو أب غانا أكرا زجبرة أفرو باروميتر زي تبهالة تكال أب زوريا وها هوا قلقالوت بوليس أب 39 هجرات أفريقيا بزكايدو دهساس متنعتي بوليس إثيوبيا خاب مروكون تنزانيا قتيلو سالساي درجة حيزي ركب كابزي بتوسخي تتكال بوليس زفت أرو أمنت حزبي عمل كيتو بزجبرهم متنعتي بوليس إثيوبيا خاب 39 هجرات أفريقيا مبل 10 تخلت 5 خونه حبيرهم بوليساو مويا مسارت جيركا بمسرح مسل زي قاتات أخبيركا قلقالوت أب مهاب دما أب مبل 10 3 درجة كم زركب قليتهم شفت على مازقين قدامي قبال قدامان قبامينيا بتكريستاني قبال إنيا بتكريستان قبال ما نقباو ህዝቡን ሃይማኖተኛውን ቄሱን ቀሳውስቱን ጳጳሱን ከማክበር ነው ጸረ ሰላም ኃይሉ ወደ ህዝብ ከተቀላቀለ ለህዝቡ ስንል ሳንመታ እንሄዳለን እያየን ማለት የኛ ድሮን ወይ ሸኔ ላይ ነው ወይ ጃዊሳ ላይ ነው የሚያርፈው ህዝብ ለመጨፍጨፍ የሚያስችል ዶክትሪንም የለንም ሞራልም የለንም የውክልና ጦርነት ወይ ደግሞ ፕሮክሲ ዋር ላይ መልኩንና ቅርጹን ይቀየረ ኢትዮጵያ ደግሞ እንድትፈርስ በጽኑ የሚፈልጉ ሀገሮች አሉ በጣም ከኖረም ደካማ ትናንሽ ሆነ እንድትኖር የሚፈልጉ አሉ የመከላከያ ሰራዊታችን ቁመናው ሴራው ኮንስፓይረሲው ይታወቅ ነበር መቼ ነው የሚታወቅ የነበረው ከትግራይ ጦርነት በፊት አንዳንድ ጊዜ እውነት ቢኖርህም ፕሮአክቲቭ ስትሆን ህዝብ ይፈርድብሃል ራያና ወልቃይት የማን መሆን እንዳለበት መወሰን ያለበት ህዝቡ ነው የሚል ህገ መንግስቱ ለተቀምጧል እኛ እሱ ነው የምንቀበለው በጦር ሜዳው ተሸንፈውም ቢሆን አስተሳሰቡ እስካለ ድረስ አሁንም ሶስተኛ ዙር ድርድር ተደርጎ አልሸባብን በተደጋጋሚ በኢትዮጵያም በሌሎች የአካባቢው ሀገራት ላይ 60% የሶማሌ ቆዳ ስፋት ይዞ የሶማሌ መንግስት መቃዲሾ እንዲቀመጥ ያደረገው የኢትዮጵያ መከላከያ ሰራዊት የኢትዮጵያ መከላከያ ሰራዊት ነገ ቢወጣ ሶማሊያ ፌደራል መንግስት መቃዲሾ የሚቀመጥ አይመስለኝም የጸጥታ ሁናቴው እንዳይረጋጋ መሳሪያ አንግበው የሚንቀሳቀሱ አካላት አሉ ሽፍታው ዝቋላ ገዳም ላይ ገብቶ እንደገደለ አርጎ ተወራው ነገሩ ግን እንደዛ አይደለም ጆኖሳይድ ተፈጽሟል ብሏል አይደል ለምን አይሄድም የኢትዮጵያ ሚዲያ ቦታው ላይ ለምን አይሄድም የሀገራችን ቀጣይ የሰላም እና ጸጥታ ሁናቴ ተጣፈንታው መከላከያ እኮ በቢላዋ ሰው አይገልም ጠላትም ቢሆን መከላከያ እኮ ሰው አቃጥልም ጠላትም ቢሆን ይሄም የሚሰሩ የሚውሉ እነሱ
ትሕዝቶ እዚ ቃለ መሕትት صباح ምሸት ሰዓት 3 ብዜና ቻናልን ብቋንቋታት ቻናልን ክመሓላለፍ እዩ ንኽትከታተሉ ድማ ብኽብሪ ይዕድም ሕዝማ ብዝርዝር ናብ ዝሓዝናዮም ጉዳያት ክንሓልፍ ዓለም ለኸ መዓልቲ ደቂ ኣንስትዮ ሎም ዘበን ደቂ ኣንስትዮ ነብቅዕ ሰላምን ልምዓትን ነረጋግጽ ብዝብል መሪ ሓሳብ እናተኸበረ ይርከብ እቲ በዓል ሰራሕተኛታት ኮርፖሬሽን ብሮድካስቲንግ ኢትዮጵያውን ብዝተፈላለዩ ምድላዋት ኣኽቢሮና ውዒለን እየን ደሃብ ያሲን ተወስኸለዋ كما قطعر أوروبيان أب هاجر أمريكا بعصرة تشعة بعد شمونته عصرة حموشتش حزخونا دك أنستيو زحشة مهيا معري كباب صراحن من معرراي ساعات إلون مسال من راس دك أنستيون خبر نبت دبابي وزع دك أنستيو الدبابي وزعين نزانة زحتة العلات تكال ودب حبرات منقستات معالت دك أنستيلو بمقواج علم لخا تحستو هاليو ببع عمتن خبر بشحن 975 قطعر أوروباويان والسنة تم حلالفة علم لخا معالت دك أنستيو مارش 8 نز حلفو عمتات بستفلالي مجلوات أن تبع على زمزان تخون لو مزبنون دك أنستيو نبقى لمعات سلامن نرقاقت بزبل مري حساب ببرك علم نمبل 213 تنجزة ببرك هاجرنا دما نمبل 4 شمون تنجزي بستفلالي مرها قبرتات أن تبع علي ركاب سرحتنياتات برودكاستينج كوربوريشن إثيوبياوان مس ديبارتمنت قداي دك أنستيون هزاناتن بمخان نتبعال بستفلالي مدلوات أبعي لمويم إزبعال انتبعال دك أنستيو عرسن نمرأي زحجز مدرخ مخانون حلفيت ديبارتمنت قدايات دك أنستيون هزاناتن ويزرور زلالم تلو حبيرانيان እንግዲህ ቀኑ ሴቶችን የተመለከተ ቀን እንደመሆኑ መጠን እዚ ዕለት ንደቂ ኣንስትዮ ዝምልከት ከም ምዃኑ እቲ ሓደ ዕላማ ደቂ ኣንስትዮ ሰራሕተኛታት ንኽተግሃ ዓርሰን ንኽሪኣ ጥንካረ ንኽፈጥራን ኢሉ እውን ዘለው ጸገማት ብዘተ ንምፍታሕ ዘኽእልን መድረኽ እዩ ካብኡ ሓሊፉ ሚድያ ከም ምዃንና ድማ ኣብ ስራሕቲ ሚድያ ዘለውና ጽቡቕ እንድኹም ጎንና ፈሊና ንምቕጻል ንዝትየሉ እዮም ዓለም ለኸ መዓልቲ ደቂ ኣንስትዮ እንትበዓል ሎም ጥራሕ ዘይኮነስ ብርክት ዝበሉ 10ታት ዓመታት ጉዳይ ህፃናትን ደቂ ኣንስትዮን ዲፓርትመንት ኢቢሲ እንዳሰናደአ ነቲ በዓል ክበዓል ይገብር እዩ በብዓመቱ ምስ ደቂ ኣንስትዮን ደቂ ተባዕትዮን ኢቢሲ ነብዕሎ ኢና ሰራሕተኛታት ደቂ ኣንስትዮ ኢቢሲ ብወገነን ደቂ ኣንስትዮ ኣብ ዝተዋፈራሉ ዓውዲ ዕውት ስራሕ ክሰርሓ ከም ዝኽእላ ብምሕባር እነዚ እውን ዕድላት ከመዓራርየለን ይግባእ ይብላ ደቂ ኣንስትዮ ብዙሕ ነገር ምስራሕ ዝኽእላ እየን ጓል ኣንስተይቲ ኣብ ዝተዋፈረትሉ ዓውዲ ስራሕ ብዙሕ ነገር ክትሰርሕ ትኽእል እያ ትዕድል ተተዋሂዋ ቦታ ተተዋሂዋ ማለት እዩ ምስናተይ ተሞክሮ ከተሓዝ ተለኹ ከም ኢና ትዕድል ንረኽቦ ዝብል ነገር ኣብ ዙርያና ንዘለው ሰባት እቲ መንገዲ ከመይ ክረክብ ከም ንኽእል ብምንጋር እዩ ንኣብነት ኣብ ገዛ ገና ቆልዓ ኮይና ትውለድ ተላ ጓል ኣንስተይቲ በዲኣ ብስድራኣ ትኽእል ኢኺ ኣጆኽና ወሉ እንድሕረ በረታቲዖምዋ ኣብ ዘይት ትደልዮ ደረጃ ክትበጽሕ ትኽእል እያ ደቂ ኣንስትዮ ክብርታ ኣለወን ዝብል ክጉብዛ ኣለወን ክሰርሓ ኣለወን ክወጽ ኣለወን ዝብል ዝኽልክል ነገር የለን ትሰርሕ ተልካ ዝሕዘካ ነገር የለን ማዕረን ዝተም ደቂ ተባዕትዮ ማዕረን ትሰርሕ ትኽእል እያ ደቂ ኣንስትዮ ድንቅን ጽቡቓትን ኮይነን ብእግዚአብሔር ተፈጢረን እየን ኩሉ ዓቕሚ ዘለወን ኩሉ ምግባር ዝኽእላ ገዛ ኩሉ ነገር ናይ ገዛ ምሰሶ ማለት አንድ ዝኾና ስለዝኾና ካብ ገዛ ጀሚረን ብጣዕሚ ብዙ ሓላፍነት ዘለወን ኣንስትዮ እና ደቂ ኣንስትዮ ኩሉ ግዜ ርእሰን ከብቃዓ ክመሃራ ኣብ ኩሉ ጽቡቕ ስራሓት ክሳተፋ ክእላ እየን በራታት ዕወን ከምህርወን ኣብ ጽቡቕ ቦታ ከብጽሕወን ኣለዎም ሰብኣይ ጥራሕ ሰሪሑ ከብልዕ ኮፍ ኢላ ኣብ ገዛ ክትበልዕ ኣይኮነን ንሳውን ከምናይ ከምቲ ወዲ ተባዕታይ ሰሪሑ ዝመጽእ ሰሪሓ እንደዛ ኣትኣቱ ደቃ ከተማዕብል ከተጸብቕ በዝውን ደቂ ኣንስትዮ ዓርሰን ብትምህርትን ልምድን ብምብቃዕ ዝሓሸ ዜጋታት ኮይነን ንምስራሕ ክብርታዕ ከም ዘለወን እውን ሓቢረን ኣንስትዮ ስራሕ ይናዓቐን ብርክት ዝበሉ ስራሕትና ሰርሓ ደቀን ዝናብያ ስድረን ዝናብያ ብርክት ዝበላ ደቂ ኣንስትዮ ኣለዋ ብትምህርቲ ድማ ዓርሰን ብምብቃዕ ኣብ ዝለዓለ ብርኻ ክበጽሕ ይኽእል እያ ድሞ ዝተፈላለዩ ስልጥናታት ዝተፈላለዩ ትምህርትታት ብምውሳድ ሞየን ከዕብያ በዘጋጣሚ እዚ ከምኡ ድማ ዘለው መድረኻት እውን ክትቀማሎም ክኽእላ ከም ዘለዎን ኣብዚ መልእኽተይ ከመሓላልፍ ይፈቱ ንኹልኽን ደቂ ኣንስትዮ ድማ እንኳ ኣብፅሐክን ኩልኽን ትኽእላ ኢኽን ኩልኽን ጀጋኒኹን ክብል ድማ ይፈቱ ፖለቲካሊ ዘይካል ነገር የለን ብርታዕ ይዋና ነገር ትምህርቱን ምክያድ እዩ ቴክኖሎጂ ምኻድ መምሃር ምንም እንድሕሪ ዝጎተካ ነገር የለን ትምሃሩን ኣለካ ማለት እዩ
سوسام إيتاوي تاندحنة هاجر سوماليا بسراويت مكلخال إثيوبيا خمس حلو لعلوا إيتاماجور شوم فيلد مارشال برهانو جولا قليتهم أتوم فيلد مارشال مس ABC مدب سلهاجر أبزنا برومت أنحيت إثيوبيا نخت فرس بتنوع زدلي هاجرات كمزلو حبيرام تيدروس علمايو أزراري بومالو جيتاشو علمو كم سعب كاربويو ኢትዮጵያ ንክትፈርስ ብጽኑዕ ዝደልያ ሃገራት ከም ዘለዋ ላዕለዋይ ኢታማጆር ሹም ሰራዊት ምክልኻል ሃገር ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ገሊጾም ቶም ፊልድ ማርሻል ምስ ኮርፖሬሽን ብሮድካስቲንግ ኢትዮጵያ ABC መደብ ስለ ሃገር ኣብ ዝነበሮም ጻንሒት ኢትዮጵያ ንክትፈርስ ብጽኑዕ ዝደልያ ሃገራት ከም ዘለዋ ሓቢሮም ኢትዮጵያ ደግሞ እንድትፈርስ በጽኑዕ የሚፈልጉ ሃገሮች አሉ ኢትዮጵያ ንክትፈርስ ብጽኑዕ ዝደልያ ሃገራት ኣለዋ ኣዝየን ብጽኑዕ እንተሃልያውን ድኽምትን ንእሽተይን ኮይና ንክትነብር ዝደልያ ሃገራት ኣለዋ لعلوي إتماجر شوم سراويت مكلخال هاجر فيلد مارشال برهانو جولام شفتان محازلنا ناب قدامن أبيات كريستياناتنا أين أتون زبالو خوينهم زيد ما أبلع الهزبي زلنا خبري زرد إيلام شفتا لما أزقين قدامي قبال قدامان قبامية شفتان محازلنا قدامي أتيو نحنا قدام أين أتون ناب بيت كريستيان يأتيو نحنا ناب بيت كريستيان أين أتون زينات له مخنيات نتهزبي نتهايمانوتنيا أغشتن واباساتن كاب مخبار بستبقسي أتي سأرى سلام حيلي ناب هزبي انت تحاويسوون ما انت هزبي كنبل كي وقعنا ينا نملس نارأنا يوون مالتيو ناتنا درون قابلع لشهني ويون قابلع لجاويسا يزعرف هزبي نمجفجاف زخل دكتورين يبلنان مورالون يبلنان نهزبي شفان غيركان حلاي هزبي مسيلكان زقبر قالسي أي عواتن زبالو توم فيلد مارشال بزيد ما هاجر نكتفرس أين فقدنينا قبل خونينام كلهم هزب انه تشفنوا يمتاو كله نهزبي شفان غيرو يزمص نهزب تግራይ تشفينو يمص نهزب محرا تشفينو يمص نهزب اورومو تشفينو يمص نهزبي شفان غيركا دفاع غيركا اجبر بيركا نهزبي زحالخا مسيلكا بخيخا حاسوت كزينكا التفرسو هاجر يلن نحناون اينفقدن اتوم فيلد مارشال نقحون بغوسن انتتخون كل يوز فردلكا زبلو خوينوم ጉዳይ ራያን ወልቃይትን በመሰረት ሕገ መንግስቲ ዝፍታሕ ምዃኑ አመላኺቶም ሴራው ኮንስፓይረሲው ይታወቅ ነበር መቼም እቲ ሽርሒ ይፍለጥ ነይሩ እዩ እዚ ድማ ቅድሚ ኩናት ትግራይ እዩ ዝፍለጥ ነይሩ ሓደ ሻዕ ሓቂ እኳ እንተሃለወካ ንጥፈት እውን እንሃለወካ ግን ህዝቢ ኣብ ልዕሊኻ ይፈርድ እዩ ራያን ወልቃይትን ናይ መን ክኸውን ከም ዘለዎ ክውስን ዝግባእ ህዝቢ እዩ ዝብል ኣብቲ ሕገ መንግስቲ ተቐሚጡ ኣሎ ንሕና እውን ንሱ ኢና ንቕበል لعلوي إتماجر شوم سراويت مكلخال هاجر فيلد مارشال برهانو جولام سراويت مكلخال إثيوبيا مصنع سلام هاجر سوماليا زلو إجام حابيروم بزيد ما سسامي إتاوي صفحات هاجر سوماليا ጸጥታን ድሕንነትን ዝሕሎ بسراويت مكلخال إثيوبيا مخانو أرديهم 60% የሶማሌ ቆዳ ስፋት ይዞ سسامي إتاوي صفحات مريت سوماليا حيزو منግስቲ ሶማሊያ ኣብ ሞቃዲሾ ንክቕመጥ ዝገበሩ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ እዩ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ጽባሕ እንተዝወጽእ መንግስቲ ፌደራል ሶማሊያ ኣብ ሞቃዲሾ ዝቕመጥ ኣይመስለንን حلاي حزبي مسيلكان بخيخان تفرس هاجر يلان زبلو توم فيلد مارشال بزيد ما سراويت مكلخال إثيوبيا نزلاقنت إثيوبيا كبل كم زي عقس قليصهم أب كل تግራይ ዘሎ ዘይሕጋው ስደት ንምንካይ ቀዳምነት ተዋሂቦ ከም ስራሕ ሚኒስተር ጉዳያት ደቂ ኣንስትዮን ማሕበራዊ ነፍሊጦም እቲ ጸጋም ንምፍታሕ ክሳብ ታሕቲ ግንዛበ በመፍጣር መንእሰያት ኣብ ሃገሮም ሰሪሖም ክልወጥሉ ዝኽእሉ ኩነታት ምፍጣር ከም ዘድሊ ድማ ተገሊጾም ኣባ ደመቀ ዝላኹ ጸብጻብ ሰለሞን ታደሰ ከም ሰብ ቀርቦዩ ኣብዚ ሕዚ እዋን ኣብ ክልል ትግራይ ዝረአ ዘሎ ዘይሕጋዊ ስደት መናእሰያትን ደቂ ኣንስትዮን ንምንካይ ኢሉ እውን ንምቁፅጻር ዝዓለመ ምይይጥ መድረኽ ኣብ ከተማ መቐለ ተሳሊጡ እቲ ምይይጥ ብሚኒስተር ጉዳያት ደቂ ኣንስትዮን ማሕበራውን ብዓለም ለኸ ትካል ስደተኛታት IOM ብቢሮ ጉዳያት ደቂ ኣንስትዮን ማሕበራውን ክልል ትግራይ ዝተዳለወ እንትኸውን ብዝተዋደደ ተሳትፎ ህዝቢ ዘይሕጋዊ ስደት ከቢድ ማሕበራውን ቁጠባውን ቅልውላው كومو دما أكلاون سنة لبوناون ماسيتنا فترة خمزركب زحبرة حلافيت بيرو قداي دك أنسيان محاوراون كل التقراي فروين قبرز قابير جنزا حبرة سب بمسفح زي حقة وسدت معقات كم زدلي أفتمرخ أجنزيبان زي حقة وسدت سفيح له بتعمل سفيح زخونة من قص قاسنا يمن السي قالوا زيون تاي حدقات تيزلو تاي كونتات تيز فترة لنا زلو
عاوزي تاينا خنسرح زلنا منقست بزي تاي تراكلو يخل جبرت سنات تاي تراكلهم يخل خلقت دقافو هابت تكالات تاي كلهم يخل تمحور سو خبعويو تاي تراي كلو زخل زبل مهراو زخونه صحفات ون زقرولو مدرخي زي طرح يكونن نز مدرخ زنمموچچاو تناي ሚኒስትር መስሪያ ቤት ዝወሰዶ ኢኒሺየቲቭ ብጣዕሚ ኢና ክነመስግን ንፈቱ ምክንያቱም ከም ትግራይ እዚ ኣጀንዳ እዚ ዓብይ ኣጀንዳና እዩ እዚ ስራሕ እዚ ዓብይ ስራሕና እዩ እዚ ውራይ እዚ ዓብይ ውራይና እዩ እቲ ጸገም ሰፊሕ ምዃኑ ዝሓበሩ ተሳተፍቲ ከምዚኦም ዓይነት መድረኻት ቀጻልነት ብዘለዎ ብርኪ ክሳብ ታሕቲ ክሳለጡ ብምግባር መናእሰያት ኣብ ሃገሮም ሰሪሖም ዝልወጥሉ ዕድል ክፍጠር ከም ዘለዎ ኣረዲኦም ኣብዚ ድማ ምሁር በዚሕ ብጣዕሚ ተስፋፍሕና ማለት እዩ ሃምዚ ዓይነት መድረኽ ብፍላይ ስደት ትብል ተለና ትሳዕቤናቱ ርድ እዩ ግን ድማ ሃምዚኦም መድረኽና ፈጠርካ ምስ ልምልኮት ኣካል ናተረዳድኣት ከተለካ እንደገና تو قدم خاز صرحنا مرخا صراحتي لقدميت عميت خاك تصرحون يجددك لمنتاي جنزاي أوردي جنزاي سالت فترة لهامو جنزاي الفترة خاجيزي في اللي أمن سيلو الله تأجم مستدة أساسيرو مسحرة تسم مسمرحت هاي مانوس مسولدي مسوعلوم أبسدة تايت أجم يقاطم الليلها قاوزي تلعيلها مس مناسي مدرك فتير خاجن بزعنا سدة لله أجمات ما أخل جيها من الرداء خد الليو سويز برزالو سويت زي هالي عدي له عدي الله كبار تقول ناي من سي عامي وصانا إن حدا هاجر مالتي لازيون زكالو من قصة قوي نقولي محارسة قوي نقولي بزكالو كسرح هنا سويت نجبر كم بوليسون نقول نجار كنسرح زوجي نازلنا مناسيات كل التجراي بزسكف بركي بزي حقاو من قدي يسددوا مهلاهم زقلتو حلاف كابيني سيكريتريات قديات محورون اجري متكالن كل التجراي جنرال تخلايا الشبر اذن ملوات كل خربارب كم زلوه ازخاخيرهم بوغنا كنقورو نخل نجر نقبر كم زلنا وسيله بفلاي فتمنسين افتقلال حزبنا عندما او وسطنا كمينا تاينا نقبر نخل صراحه خينا حقنا بنعيش تجميرو أوشتنا زرلا هفتخمين تأمل الزبل تخرات غيرنا ترجعنا خنرن نستعد ترخيبنا دما تسأجم كنسجروهم من خيلن ناتا ما حيشنا ناتا ما حرارنا مسكرنا نقدميت كم زي صلمات كوينو يغسل زي حقا وسدتنا منكاي استفلالي مدارك تاكلات بحوار الناس روح خمزركو زحبرا منستر ديتا منستر قدات ديكنسيان محبراون حرية علي أب تقرأي زلو خناتات قدامنا توايبو أب كتس على خمس سراح أفليتان كم فيدرال ناي بيراوي تأمرت متحببار قالو ناي فتح منستر ناتنا منستر خلقوت الملكتو منسترات بحاجة ويننا كاب مكل خالينا نزلنا مالك كاب عدهم خيوتو ملتخ على متن تزلو تأجم تخايلو هاب عدي سرح الكسرو في الله دما تزخف من قد خي مرزو حقاو زي خونا من قدي مريضهم أبرخا خي ترفو أبحري خي ترفو لمقباري سرح له مالت أوي سرح أوزئيو مالتيو زي حقاو سدد كل التقراي ببركة هاجر كابدوون أوروميان كتسيلو بسالساي بركي كمز سرع أفتمرخ تحبيرو زينة داقام إثيوبيان أنغولان نبار سممعنات قلقالوت أيار بحدوش ملكة بممحياش تفراريمان تممعنات وانا دايركتر بعالمزي سيفيل آفيشن إثيوبيا أيتا جيتاتشو منغستين أكاب بورد بعالمزي بهيراوي سيفيل آفيشن أنغولا أميليا دومينيغيس كوفين غوان تفراريمو موام أبا منغو خلتي إنهاجرات قد مربعن شوعتن عمتها تفريم زنبار سممعنات قلقالوت أيار أبا كل الأير أفريقيا بزي زخون يخون قدب قلقالوت بررار مهاب زخ المخانو تحبيرهم بمسارة تسمم معنات بزو كلو من قد أيرات قطري مللس بررا عينات أوروبلان قدب زي بلونات بتات مباتحن أبا منغو أدي سابان أنغولان أبا سالساين رابعين أبا أفريقيا دما بمولو حامشاي مسل ترافيك مبرار كمزقال تقليتهم توكلت من قد أيرات حدهم ببعلومن سالساي وقنن بشركنا خسر رح زخل
ካብ ተደራራቢ ቀረጽ ናጻ ዝገብር ስምምዕነት ግልጋሎት ኣየር ከም ዝተፈረመውን ሓበሬታ ሲቪል አቪዬሽን የመላኽት። ዜና ወጻኢ ኣብ ሱዳን ልዑል ሓደጋ ጥሜት ኣንጸላልዩ ይርከብ ክብል ውድብ ሕቡራት መንግስታት